سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. موسيٰ موسيٰ ضدي موسيٰ في الحال ته تنهنجو تڪبر ۽ غرور مون مٽيء ۾ ملائي ڇڏيو آهي. هاڻي جيڪڏهن تون ٻاهر اچڻ چاهين ٿو ته منهنجي جتيء تي پنهنجو نڪ رڳڙي مون کان معافي وٺ، تڏهن تون هن سلاخن کان ٻاهر اچي سگهين ٿو. ڀل آهي توکي نواب خان. موسيٰ کلندي موت کي تڪبر ڪندو، پر توکان معافي ڪڏهن به ڪونه وٺندو. مير منهنجي عزت تي وار ڪيو آهي. جيسيتائين مير جي سيني تي مان وار نه ڪندس، سک جو ساهه نه کڻندس. پوء توهان جي دل جي سڪون لاء ضرور هلنداسين چاچا. مون کي ڪجهه اهڙا ماڻهو سجهن ٿا، جن وٽ مير رات رهي سگهي ٿو. صبح جو ئي مير جي پويان نڪري پونداسين. مير کي هاڻي گهڻي مهلت ڪونه ڏينداسين، ڇو جو مير کي خبر پوي ته بهاول اهو بلڊوزر آ، ماڻهو ته ڇا پر پٿرن جو به سرمو ڪري ڇڏيندو آهي. سڀاڻي ٻنهي کي ڪورٽ ۾ پيش ڪندس ۽ پنجن ڏينهن جو رمانڊ وٺندوسان. ڪجهه وقت انهن يارن کي رمانڊ جو مزو چکايان، پوء انهن کي جيل موڪليندس. سڀاڻي هنن جو رمانڊ وٺي اچ، پوء مان هنن کي پنهنجي پيرن تي بيٺل نه ڏسان. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.